السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم گنواݨاں کوں پاݨی لئی کھڑے ہیں، وچ ڈھیر یعنی کہ نا خلا پین، حسن کوں بھیڄے ونڄ تے بیج گھن آ، اوندے توں بعد پاݨی لئی کھڑے ہیں، کوئی سیم وغیرہ اتے تھلیاں تے آ ویسی نا، ول ماہیاں کوں سݙیسوں، انہاں دا سنبھال کرویسوں، کیوں وچ ڈھیر گیپ پئے، کوئی تھوڑا گیپ ہووے نا، ول وی ہے گزارا تھی ویندا ہے، لیکن وچ گیپ ڈھیر پئے۔ ہݨ کیا کروں، مجبوری ہے، کرݨا تے ہے نا۔ سنبھال صاف ظاہر ہے کرݨی، اڄ جیڑھا ٻوٹا رلا سی اوندا فائدہ ہے، اڄ نہ ایہو کروں تاں ول فائدہ کائنی نا ایں چیز دا۔ وچ ڈھیسر دے پاڑے پین لمبے لمبے، تقریباً 10، 10 فٹ تئیں لمبائی دے، یعنی کہ نا وچ پاڑے پین۔ اتنے ک تاں نہیں ہووݨے چاہیدے نا، تقریباً 1 فٹ دے، 2 فٹ دے ہوون نا، ول وی ونواڑ دا گزارا مزارا تھی ویندے، بھئی جھاڑ شاڑ مار ویندے، کوئی مسئلہ ہی کائنی ہوندا۔ تے لیکن اے وچ گیپ ڈھیر ہے، تہاکوں ݙکھیندے سارے جلدی جلدی مریسو چینل کوں سبسکرائب۔ تے میں تہاکوں اے پاڑے چیک کراواں جتنے ک وچ اے پاڑے پین، اے حالات۔ ہاں۔ ہݨ اے کتنا ہے کہ یعنی کہ نا، اے پئے، ہاں، ہک ٻوٹا اے کھڑا ہے، ول اوندے توں بعد ٻیا ٻوٹا او کھڑا ہے۔ اے کم از کم 1، 2، 3 فٹ دا وچ گیپ بݨدا پئے۔ 3 فٹ the جیڑھا گیپ ہے، او تاں ہݨ نہیں ہووݨا چاہیدا نا۔ تقریباً کوئی فٹ کھن ہوندا ہے نا، گہرائی ہوندی ہے نا، ول وی ہے، ول وی گزارا تھی ویندا ہے۔ تے لیکن اے ڈھیر ہے، کے کروں، یعنی کہ نا، ہویا تاں ڄٹ دی روزی دا تاں ہیندا، ہی چیز دا تاں ہوندا ہے۔ ہی چیز دا نظام سارا ہوندا ہے، جب تک ایندی کوشش نہ کریسوں، کوئی اچھے نہ تھیسن، تاں ڄٹ دے منہ تے رکھنی اچھی آسی۔ حسن کوں بھیڄا ہاسے، او پچھاں میں کہ چکر ہی لائی آ، تے بیج یعنی کہ رات گھن تے آ رکھا ہاسے۔ اتھائیں پیا ہئی ٹیوب ویل تے، میکوں لڳدا ہے حسن آ ڳیا، اوندے کول پتہ کروں بیج لے آئے۔ تے اے کیارا تھیوݨ آلا ہے، اوندے توں بعد ونڄ تے بھئی ماہیاں کوں سݙاں تے سنبھال یعنی کہ نا کروں۔ اے ماشاءاللہ ساݙے فالشے چنڳا پھل شل چائی پین۔ گھن آئے بیجا؟ وچ مٹی تے کائنی؟ تلے ہے نا؟ ول تولے سی؟ 1 کلو تے 50 گرام۔ اچھا، کیشے نال تولے سی؟ گھر ڳئے خود تولے۔ چلو آپ ایویں کرنا، ایں بیجے کوں توں گھر چائی ونڄ۔ پاݨی کیویں آندا پیا پچھاں؟ ٹھیک۔ چلو توں اے بیجے کوں گھر رکھیا۔ اچھا تے ٻئی ڳالھ اے ہے، میکوں سگریٹ چا تے اݙو ݙے چا۔ موٹر سائیکل تے ونڄ پیا، لقمان کوں درس روٹی ݙتی آ۔ تے انہاں ماہیاں کوں وی آکھیا، انہاں کوں آکھ ساݙا پاݨی لڳا کھڑا ہے۔ تے آؤ ول ڄݨے نا آ تے سنبھال کر لو۔ اتھ نہ رکھ شاپر، کیوں اے کاں پھاڑ چھوڑیسن۔ تے اݙائیں گھر، میکوں سگریٹ ہی ݙے چا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے محنت کیتی ہاسے۔ اے مرچاں۔ ماشاءاللہ، یعنی کہ نا اے مرچاں چائی پین۔ لیکن ڳالھ اے ہے، محنت تاں کیتی ہاسے۔ تے ویسے یعنی کہ جیویں مرچاں پچھلے سال ساݙیاں تھئیاں ہن نا، ڈھیر جھاڑ مار ڳئے نوں، اے کائنی لیٹ لایا ہاسے، مرچاں لائیاں، پنیری گھن تے آ تے رکھی ہاسے چا۔ پنیری گھن تے آ تے رکھی ہاسے چا۔ پاݨی ساکوں لیٹ ملا ہئی، تقریباً اے سک ڳئی ہئی گھݨی۔ مرچاں تقریباً چار ݙیہاڑاں آ تے پئیاں رہیاں ہن۔ پنجویں ݙیہاڑ ساکوں پاݨی لڳا ہئی تے ول اے اساں مرچاں لائیاں ہاسے۔ ہی وجہ توں ٻوٹا ویلا ویلا۔ چلو الحمدللہ جیڑھا نصیب ہے او تھی ڳیا۔ کیارا میݙا میکوں لڳدے تھیوݨ آلا، میں کیارا بدلا گھناں۔ اے پرلا کیارا ساݙا تھی ڳیا، ہݨ لڑھیسوں ایں کیارا ہے، جیڑھا آ ڳیا، آ ڳیا۔ چلو میں اے کیارا بدلے نا، پاݨی ٹھیک آندا پیا نا؟ توں ہݨ اوکوں روٹی ݙے تے، تے مائیاں کوں آکھ تے ول جلدی آوݨ کر، ہے۔ ہاں، میں کیارا بدلا گھناں جے تے تھی ڳیا میکوں۔ اے ݙوجھے کیارے دے وچ پاݨی ٹوک ݙتے سے۔ ہک کیارا تھی ڳیا، ݙوجھے کوں لڳا کھڑا ہے۔ حسن ڳیا ودا ہے مائیاں کوں سݙݨ۔ پیا میݙا ہمسایہ میکوں لڳدے پاݨی لائی کھڑے بیٹی کوں۔ اے کھڑا ہے۔ میں تہاکوں ݙکھینا توڑ ونڄ تے ونواڑ بیٹی وی۔ بیٹی واڑ ہے، کوں چیک کرو کیویں۔ ماشاءاللہ چنڳا تھیا پیا۔ جوان گھوٹا بݨائی کھڑے ونواݨا واسطے۔ ڈی اے پی دا گھوٹا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ او سوہݨا، کیا حال ہے؟ خیریت سائیں۔ طبیعت سے ٹھیک ہے؟ گھوٹا بݨائی کھڑے وے بݨواݨ واسطے؟ جی، جی۔ ہیں؟ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بدام والا گھوٹا ہے۔ بدام۔ ایویں نا؟ جی۔ اللہ، اللہ خیر کرے۔ ماشاءاللہ چنڳے تھئے پئن ونواݨ، ہیں؟ جی، جی۔ بیٹی دا نظارہ یعنی کہ نا پھل گڈی نال ماشاءاللہ رنبا پئے۔ جی، جی۔ اللہ خیر رکھے۔ ایویں نا؟ جٹاں ݙیکھو کتنی خدمتاں کر رکھین، بالکل ونواڑ صاف کر رکھین، وچ گند دا تیلا ہی نظر ہی نہیں آندا۔ بالکل زمین بالکل اوکے تے صاف، لیکن آہدن جٹ خدمت کائنی کریندے پئے، یعنی کہ نا اے ݙیکھو ہاں کیویں خدمتاں تھیندیاں پئین۔ ونواݨاں دیاں ڈی اے پی لوئی کھڑن، ڈرم لائی کھڑن، سویل دے یعنی کہ نا ہی کم وچ کھڑوتن۔ واہی اچھی تھیسی تے جٹ دا منہ وی اچھا سوہݨا ہوسی۔ تے اگر کوئی ہن بندے تلاں دے پاروں ہݨ ایرے جتھے روٹر مارا ہوئے نا، اتھ کر تل ڄمے پئن۔ جتھے ہلاں تے یعنی کہ نا واہی سے نا، اتھ کر تل گھٹ، یعنی کہ ہک مثال ہے نکلے پئن۔ او آہدن بھئی روٹر تے جیڑھی صحیح وہیسو نا، روٹر یعنی کہ نا اتنی زمین کائنی پٹیندا بھئی تھوڑے تھوڑا یعنی کہ روٹر لڳے ہوئے۔ ہل جیڑھے لڳے ہوئے ہوسن نا، ہلاں دے یعنی کہ نا او زیادہ ہی ہوندن نا، بھئی ہل زیادہ جھکے لڳدے نا، اوندے توں بعد او یعنی کہ گھٹ۔ اتھی تے ماشاءاللہ اے تے ہلاں والا نظام ہے نا، اے وی ہل ماریا نے، لیکن اے تل نکلے پئن، اے نکے نکے اے نکلے پئن۔ اچھا، اللہ وارث ہے۔ ہݨ اساں ہی تاں روٹر کائنی مارا سے، ہل ماریا سے۔ ݙیکھو، اللہ ہی خیر کرے۔ تکلیف تاں آندی ہے، جے ویلے ونڄ تے ݙیہدے ہیں، او ہݨ ڳیا کھڑا ہم نا ہمسائے کول، ونواݨا کوں جیڑھا بیٹی کوں پاݨی لئی کھڑے۔ او آکھے، میں آکھے، یار، اے کیا مسئلہ ہے؟ او آکھے، پریشان نہ تھی، اللہ خیر کریسی، تل سارے نکل آسن۔ ہک مہینہ، یعنی کہ تقریباً اڄ ہے ٻدھ، کوئی تھی ڳئے میرے ݙیکھݨ اچ 13 ہک ݙینہہ تھی ڳئے نا، اساں تل رلایاں کوں۔ تے او آہدے ہک مہینے بعد نا لیسوں پاݨی تے سارے بحال تھی آسن، بھئی پریشان نہ تھی۔ میں آکھیا چلو ٹھیک ہے، اللہ ہی خیر کریسی۔ اپݨا حسن تھی آئے؟ آکھے نے۔ چلو، سارا کوں آکھے۔ اچھا، چلو۔ اچھی ڳالھ ہے یار، ڳالھ اے ہے۔ او میں ہݨ چاچے امین در ڳیا نا، تے اوندے کولوں پچھے میں کہ او آہدے جیڑھا زیادہ گیپ ہے نا، اوندی تو توں کیا ڳالھ ہے بھئی، اوندی توں سنبھال کرا، جیڑھا ہووے نا تھوڑا وقفہ۔ اے ڳالھ ونڄ کیتی، اوں آکھے پریشان نہ تھیوو۔ تے اے سارے تل نکل آسن ہک مہینے بعد نا، اے ساول نظر آسی تہاکوں زمین اچ۔ میں آکھیا چلو اللہ خیر کریسی، ساول نظر آسی تاں اچھی ڳالھ ہے۔ چلو ہݨ آنیاں پئین نا مائیاں۔ جی۔ چلو ٹھیک ہے، اللہ خیر کریسی، دعا کرے یار جٹ دے حق وچ، فصلاں اچھیاں تھیون نا تاں جٹ دے چہرے تے مسکراہٹ ہوندی ہے، یا اگر واہی اچھی نہ تھیوے تاں جٹ دے منہ تے مسکراہٹ کائنی ہوندی، جٹ پریشان ہوندے۔ صاف ظاہر ہے پیسے لا لا تے نا جٹ بے ہوش تھیا کھڑا ہوندا ہے۔ جے ویلے فصل اچھی نہ تھیوے نا تاں جٹ کوں پریشانی بݨدی ہے۔ ویڈیو دا اینڈ اتھائیں کریندا پیاں، دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے اللہ ہی حافظ۔